دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل ادبی سوچ۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ ہک بزرگ شاعر، ساݙے خطے دے ٻہوں وݙے نامور شاعر گزرن، استاد دلچسپ محروم۔ انہاں دا ہک ݙوہڑا میݙے اڳوں آ ڳیا جی، میں تہاکوں او سݨیندا پیاں جو آپ فرمیندے ہن جو سب لڳدن ٻاݨ حیاتی کوں، ہر حیلہ کرݨا پمدے۔ بھانویں ہک دریا کیا لکھ ہوون، ٻدھ مول تے ترݨا پمدے۔ دل اپݨے آپ نواب ہوندن، نہ کہیں توں ݙرݨا پمدے۔ دلچسپ ہزاراں سال نبھن، پر آخر مرݨا پمدے۔ دلچسپ ہزاراں سال نبھن، پر آخر مرݨا پمدے۔ ایویں ہک ٻیا ݙوہڑا ساݙے استاد المحترم، ساݙے استاد دلچسپ محروم دے شاگرد اور او وݙا ناں امان اللہ ارشد صاحب دا، جو حالات بدلدے ݙیکھ کرئیں، توں ہی بدلیا ڳئیں تیکوں کیا تھی ڳے۔ مینوں ݙیکھ تے ہاویں جیندا کل، اڄ ݙیکھدا نئیں تیکوں کیا تھی ڳے۔ میݙا حق تاں نئیں ایہا ڳالھ پچھاں، پر پچھداں سئیں تیکوں کیا تھی ڳے۔ حالات بدلدے ݙیکھ کرئیں، توں ہی بدلیا ڳئیں تیکوں کیا تھی ڳے۔ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نئیں تیکوں کیا تھی ڳے۔ میݙا حق تاں نئیں ایہا ڳالھ پچھاں، پر پچھداں سئیں تیکوں کیا تھی ڳے۔ نوی لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں تیکوں کیا تھی ڳے۔ نوی لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں تیکوں کیا تھی ڳے۔ ہک ݙوہڑا ٻیا تہاݙے محبتیں دی نذر، میں اپݨا ݙوہڑا کریندا پیاں جو میں پیار جو تیݙے نال کیتے، میݙے پیار کیتے تئیں کیا سوچے؟ میں پھل کینی، چلو خار ہاں میں، میاں خار کیتے تئیں کیا سوچے؟ تئیں کیا سوچے، ایندا کیا تھیسی، بیمار کیتے تئیں کیا سوچے؟ میکوں اݨ کھٹ یار توں آہدا ہئیں، ݙس یار کیتے تئیں کیا سوچے؟ میکوں اݨ کھٹ یار توں آہدا ہئیں، ݙس یار کیتے تئیں کیا سوچے؟ ہک قطعہ سماعت فرمیسو آخری، جو مر ڳئی انسان جے اندر دا، آ دامن پکڑ قلندر دا، ساݙے سینے راز چھپا اݨ کھٹ، اساں رکھدوں ظرف سمندر دا، ساݙے سینے راز چھپا اݨ کھٹ، اساں رکھدوں ظرف سمندر دا۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ ویڈیو چنڳی لڳے تاں چینل کوں ضرور سبسکرائب کریسو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو، کمال محبت ثبوت ݙیسو۔ السلام علیکم۔